እንታይ ዛረው ለሁ ለማንቲ እንታይ ተዛረው አለ ዛባ ህይወትኩም ተዛረው ለሁ ዛባ ጠናኹም ተዛረው ለሁ ዛባ ናብራኹም ዛባ መጻኹም ተዛረው ለሁ እዚ መጻኹም ክስርሕ ወትኹ ለኹም ድለኩም ተለኹ ሰይጣን ዘይነብረላ ዓለም ክስርሕ ትኽእል ያ ታማለት እዚ ዓለም እዚ ሕጂ ጌጋ ከይትርደ ወኖ ናትኩም ዓለምሲ ይነው እተዘርበ ጥራይ እተዛረኩም ዘረባስ ቀድሚኹም ስለጸንሕ መጻ የእግዚአብሔር ሒዝወሎ ተባሪኸ ያ ኣነ ህይወት ይብኒ እዩ ናይ ዕረፍቲ መዓልቲ እየ ዝውዕል ናይ በሪኸት መዓልቲ እየ ዝውዕል ኣምላኸይ ኣሙነ ነቲ ኩነታትና ዲና ንዛረቦ ዘለና ዋላስ ነቲ እግዚኣብሔር ዝበሎ ኢና ንእውጆ ዘለና ነይናይኹም ትዛረብዎ ዘለኹም ሎም ምሸት ቅዱሳን ነይናይ ዘረባ ትዛረብዎ ኣለኹም ነጊረኩም ቨሪ ሲሪየስ ኣገዳሲ ትምህርቲ እዩ ነጊረኩም ነይረ እዚ ወርሒ እዚ እዚ ወርሒ ዝተኣፋፍ ዞን ካኣትዎ ግን ከምዚ ክትልወጡ ኢኹም ኣይ ዱ ብሊቭ ህይወትኩም ተቐይሩኹም ትረኽብዎ ንገለገሊኹም ሎም መዓልቲ ህይወትኩም ዝሓዘ እየ ዝዛረብ ዘለኹ ህይወትኩም ዝኣሰረ ነገር እየ ዝዛረብ ዘለኹ ናይገለገሊኹም እምበኣር እንታይ ይብል ኣለኹ ቁፅሪ ሓደ ሓይል ኣለዎ ኣንደበትኩም ኢለ ቁፅሪ ክልተ ክባርኸ ክእል ይመልሓስኩም ኢለ ቁፅሪ ሰለስተ ቁፅሪ ሂወት ክህብ ይኽእል ኢለ ቁፅሪ ባዕተ ክፈትሕ ይኽእል እዩ ክፈትሕ ይኽእል እዩ ከምቲ ብኣፍካ እተኣሰርካ ብኣፍካ ይኸ ትፍታ ኣብ ምሳሌ ሻርሻ ምዕራፍ ካብ 2 ክሳብ 4 ርእይዎ ምሳሌ ሻርሻ ምዕራፍ ካብ 2 ክሳብ 4 ሓደ ሰብ ርእይ ኣለኹ ኢሉ ሰሎሞን ሓደ ሰብ ርእይ ኣለኹ ኢሉ ሰሎሞን የዛረበኩም ዘለኹ እንታይ ትርኢ ኣለኻ ተኣሲሩ ርእዩ ኣለኹ መን ይኣሲርዎ ተመልዎ ረይዎ ትቓል ሰይጣን ኣይኣሰሮን ሰይጣን ድብል ትምህርቲ ክደፍዎ ሰባት ኣይኣሰርዎን መልኣኽ ኣምላኽ ኣይኣሰሮን ልዑሉ እግዚኣብሔር ባዕሉ ኣይኣሰሮን ወዲ ክርስቶስ ኣይኣሰሮን መንፈስ ቅዱስ ኣይኣሰሮን ጸላእቱ ኸማን ኣይኣሰርዎን መን ዳ ኣሲርዎ ባዕሉ እቲ ሰብ ተኣሲሩሉ ባዕሉ ሓደ ሰብ ርኢ ኣለኹ እንታይ ኢሉ ሽዑ ብመልሓስካ ተፈንጠርካ ብመልሓስካ ተኣሰርካ ኣብዛ ኣፍካ ዘሎ መልሓስ ትፋስ ክኣስረካ ይኽእል እዩ ስራሕካ ይኣስሮ ጥዕናኻ ይኣስሮ ህይወትካ ይኣስሮ ኩነታትካ ይኣስሮ ኣሳሪኻብ ኣፍካ ከሎ ኣሰርቲ ምዛር ኣቋርፆ ኣሳሪኻብ ኣፍካ ከሎ ሲ በዓል ኩስቶዮም ዓጨሙ ለ ኣሲሮም ለ በል ኣቋርፆ ምናልባት ምሳኻ ሒስካየ ትንቀሳቀስ ዘለካ ኣይኮን ኣሳሪኻ ሓደ ግዜ ጨና ኣሎብዚ ገዛ ኢሉ ሎሞ ሓደ ኣብ ዝኣተዎ ጨና ብል ኣብ ሓደ ፓ እዚ ገዛ ጨናዊ ወፅ ኣለኹ ሎም ኢሎም ክሽነኣቱ ባ እዚ ክሽነ ከዓ ጨናዊ ይብሉ ኣብ ሳሎኖም ብሮ እሳሎን ከማን ጨናዊ እዩ ሰባት ቀርቦ እዞም ሰባት ከመን ኩሎም ጨንዎት ይጨንዎ ብጣዕሚ ሕማቅ ጨና ይጨንዎ ኣብ ገለ ቦታ ከእዝዎ እዚ ከማን ጨናዊ እዩ መጨረሻ ኮይኑ ድረኸባ ፊት ክብል ከሎ ኣብዚ ገለ ጨና ኣብዛ ፍንጮ ማለት እዩ ኣብዚ ፍንጮ ገለ ጨና ካብቲ ሶፍ ተለጢፋ ነረ ኣብዚ ጫፍ እዚ ኩሉ ዝጨንዎ ደሎ ንኩሎም ጨነት ዝደፋኖዎም እሱ ዩ ጨናዊ ኣብዚኣ ተቐመጠ ጨና እዚ ኩሉ እምበኣር ገለገለና ምስ ኣምላኽ ክንበኣስ ገለገለና ሰይጣን ክንኣስር ገለገለና ንሰባት ክንኩንን ገለገለና ሕሉፍ ታሪክና ዋይ ኣነ ተዓብያ እንዳበለና ምናልባ ዝኩሉ ክንገብሮስ እዛ መልሓስካ ከይትኸውን ኩሉ ነገር ከኣሲራቶ ዘላ ምሳኻ ደላ ከይትኸውን ሳ ምፍታሕ ክድልያ እዩ ቅዱሳን መልሓስካ ተፈንጠርካ ነዚዩ ትንቢት እስያስ 52 እስራኤል ንርእስኻ በዕልካ ፍትሓዮ ድበሎ ፍትሕዎ ኣንደበትኩም ናይ እምነት ቃል ተዛረቡ ናይ ፅድቂ ቃል ተዛረቡ ናይ ህይወት ቃል ተዛረቡ እዚ ማለት ሪያሊቲ ምክሓድዩ ኖቨር ገለገለ ሰባት ሪኢኹም ኣሎ ኣያም ሂልድ ኮሮና ቫይረስ ኣያም ሂልድ ከምኡ በሉ ኖኖኖ ከምኡ ይኮነን ከምኡ ይኮነን ናይ እምነት ቃል ምዝራብ ከምኡ ይኮነን ሪያሊቲ ምክሓድ ኣይኮነን እንታይ ዳ እዩ ንኣብነት ደቂ እስራኤል ድሕር ዳ ሪኢኹሞ ደቂ እስራኤል ተዳ ሪኢኹሞ ኣብ ቅድሚኦም እንታይ ኣሎ ኦኬ ተኸይባላ ከነኣን እዛ ሕጂ ፍልስጥኤም ንብላ ያ ተኸይባላ ደቂ ኣናቅቶም ሓያላት ነዋሕ ጥቕመቶም ጉልበታት ከ ኣው ኣለው ሪኦም ኣለው እኮ እቶም ሰራዊት ከይቦቦም ኣሎ ምስ መፁ ኣስተውዕሉሎም ሙሴ ምስኦም ከይዱ እዩ እቶም ካልኦት ካ ምስኦም ከይዶም 12 ምስኦም ከይዶም እዮም ደለያ ዘለኹ ቃል ግን እዚኣ ቅዱሳን ኣስተውዕልኩም ላ ተዳ ኹንኩም እቶም በቃ ጠፋእና እዮም ኢሎም ሞትና ጠፋእና
أخيل النائو كابز نجرزي يا أخي أبير مسكري سيطان ويلكم دبلو بكا بكا ويلكم كوميل كوميلوم تفا أدل خموة تفا أنا دب الرخيبة أنا كتف بدي زور دولة منفس أمو تفا أنا دب الرخيبو كقتل زور دولة منفس قتل أنا دب الرخيبو ما قابر مخعات دقاء تايسا كمالو الحالة ساكم يقول ولا حدا ساكم ما قابر مخعات دي رانكو سيدي قدامة عندي قدامة يكوي قدامة يكورم تأسرين مرافق على عسرته أقرم ريموم إلو ما تفقى أطفقهم كويلك سيد أنسي بيكم الله زي هنت نيتلعول ناي سماي مدرز فترة كال بزعبهم زعبا هيوتكم تعنخم نابرخم إيكونوميخم متائخم تزارو وكزي أبير وطاي كتزارو وخلوخم سي نسيت أم دوال دخوم دلو بيزي اللان كتف كبل الكال أقرب ريمم كن موتينا سولو أوا هوي نعنا بلا بدو كنت رغيك بعلخن متيخن أو ما قابر سعيو you know تم كل التقنتا إلو أوا حجريالي تم خادا كونن قلت لك تحق أوا تتسألي إن اللقن أنا كزي أبير فواسي خاز بالكالي زا أم نسيو دقو جو بل تبهوي شيء كونن رياليتي كونن دك حد لعلة رياليتي سي كالا الحق I'm talking about truths and fact زعبا تروزن زعبا فاكت انكزارا كل تيو حكي تحادة زي ناق انا حكي ناق زي أبير حكي تحادة قند الله وات حكي زي تروز ان فاكت تبحل ناق بالنت ما تيوز تشع مراف تاسبيتي ميتا أدلة حكي كو يسوس كادك إسال لابل حكي اينا حكي زي ناق انا حكي يسوس كاسو ما يسمع تزارو اتقن تلويت ادرو ميتا دراس تسي أخمان اتحق مديمو حق مديمو نولو او حكي خلاو كلو واتخ إلنا جوخ كورونا فيروس سبي قتل او حقي كل وقت كنت اقول له اتش اي في سبق قتل حقي كنت كل وقت اقول له اي ولا سبق قتل هو كنت كل وقت اقول له نا اغزابير كان احتزاري حقي هو كل وقت قتل اي كيلني لك اي كيل بس حقني او يغوب رئيس نؤينا نؤو يقدس اليوم ده هو دك انا قالو يلوم هو حيل سبات هو تعردان مونتاي نحنا كن يلوم كابزن نري او زلنا نلعلس كتاتو يخم ندير لنا اغزابير ندغمو لنا Oh my Lord, the dog mullena. Can atuni belalena. But I'm talking about homolija. Sorry, Greta Gorulay. Homolija mallet nagrik kali. Homolija mallet say the same with the word of God mallet. Degmae. Homolija nagrik kali. Turgumuha say the same with the word of God. Mr. Al ma'are ma'are mizrabi obdusa. Kam tal am lak zulo mizrab. كم تقال أملاخ زبلو مقواج كم تقال أملاخ زبلو مدقال أملاخ تزارو مزراب أملاخ تزارو مزراب أملاخ دي زارو زي مزراب أمو أريق اللوخ مكرا أمو أريق اللوخ أوه كل مخارة كونن لعلي يزول لحق مزراب لعلي يزول لحق مزراب كدوسان لوك قبرها وراء الدريق أخو مالوخم إسران شوعاتن إسران حموشين أولوس دروخو ودر يخما لخو مكرا نرو ميقبانج فلنا منقوس كيسار يقبانج فتحن فردنا يقبركم لي تعموشن اللخم أنا يقبانج للخم بكيسار كفرد وسينو اللخم سولهم مسكالو أطناي بوليتيكا خو نايسر كأسرات حاوشهم سدومو كلتميتن حمسان شدشون أسرات قالي أم سبكاتي لهم يوم قالي أم روما قزي إيوام سلزنا برورو نسرائيل نسرائيل حارا خوص وسلامة وسلفز قبرز نوبر يوم قالي أم دامن زرون دعموشن دكنستين يوم إزخا نايوه جلسة بخايا باولوس مصوم قبرن ياتب هيل تأثير ان داخدو خلو نبي غبان داول خلو 10 تربعه معلتي اي بلعنان اي ستنا لو باولوس صحاي اي رانا يانيدو مركب تسيراتنا الو بيري سيرا سمعن حج دولي نبرن بقا تمو تادرات دعينا موت اي ترفنيو نقتلهم تبا هيلو تمو تادر بقا نقتلهم طاط عبي لنا من خيت بايل نكار سوديا مركب كابتن غدي فوتا مركب يلو سد تخيت حدق نامت نابدل يتا مركب يلا ما عند اتوم بك موت خبلو خلو أفت بحري مل أخمت أفت بحري مل أخمت قدسان بيري سيلا سمعني ندباتنا دحر حبريتا خلط سليو هيوات كازلوود ناب كرسوس يتأمنت عم يؤتمرت مسحف قدس كيف رونك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتاتولو تخلو اتقدمي بمقادي إيميل ناب كيف رون ميستري سكول @gmail.com
نايم محاد ليتكم مسلاحكم بدن سن صحفون استدالوة تمرتي ناب إيميلكم يسددلكم اتيكال اي بمكدد درقز kebroministry.com اتيخوم بممزقاب كتمهارو تخلو نزبالة صحابيتا اب سكرين زلو تليفونات دولو لنا بزي اقل قلوت استباركم مو حابيركم بمدقات مزي اقل قلوت كتعيو مالت partnership كتكونو اتدليو اب kebronpartnership@gmail.com صحافلنا ويكا بزن تليفونات توكسونا بهواري حنشيم تداليو زلقاء فيديوتات باقو متان كمتساكم نزاك اياح صندوق وي نزا دول تقوقو تايلو باولوس عبيت داتا قامات الو خلومات ام مدرخ كله يكونن اب طولت منفس كله يكونن اب ستيجا يكونن ما انداستين داتا قامات الو خلومن دابل مل احمد لو معالت خبار خوكمي تنقالا دادو دول لخم سبات نابزن نابتن بمكرا نابزن نابتن بحمام نابزن نابتن تعلنا بمسعان نابزن نابتن بشقر نابزن نابتن بشنكت اب اوزن لخم بوتا اكزي ابير مل اخونا بمنفس بحلم خونا برأي ردي اتكل اخي امين بل بيس مل اختزارة بكالو امين بل مل اختغل اخي اكزي ابير اجوخ يس نابزو بوتازي مزيو ملأخ أولو سيلو عبيت عبيت أنا كزي أبير لي أخنا ما تيالو خيرو انتاي أنا مساخي مع السخات راي بزوم كلتم إتن حمسان شتشين سواتكم ساها أطيو هالراي ولا حد تامر كتر أخذ قفا عيلو هاللويا كيلو حجي كتقوي جي قبرا كان أقرأ الله قدسان ناكزي أبير كابل أبلع لخنا تاتكا نجزي أبيرك على العلة النخا نجزي أبيرك على العلة سرحكا نجزي أبيرك على قبل الدكخا نجزي أبيرك على العلة سبعك سبيتها قبل الحق اللي فتوت خان زمر كان كي تزارب زقبرك هذا مزح حمش مخيت لكم تتري أنت صم عن النبين خو أبز أوان زي أبت غريت أقول لي أبز أوان زي أبت عمي أخبات بتعمي أخبات جين كرد أكلو أمنت ده تجمعت ألب أول ستايلو أغيبا بروغرام كونفرنس أبي أبحري هيوات رأي كم رداء كم خانا هيوات وزح نقرك صرحة تخيليخ ما توزح نقرك كد كد خطوط الله تخيليخ مالتي مس قويت هذا الله هيوات يعتقد دي وزا إيه انت أكب انت يقول دليل انت أكب تأكب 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 أبي كأكبو قل تم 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 داولو سمعي لهم كن أتو إينا هاي لهم نجركم لحد نجر دسيت كمان ساعي ترى إننا نري لك نفتي أنا البحر تبى تخور يخم الله نفتي أنا خن أتو يلن نفتي أنا أتو يلن أب كباب يخم بجال بار مش أخور يخم الله خوي مركب أب كباب يخم ها قال مركب يلن برهان يلن قال أك ودم كيلن تا بحر تا تا جا تا تا مركب أنا بيتخيد الله ندعي كوي لك سد تخيد حد جنيا بكر بكر موت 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 شيء دحر كبر كزون تقول لكم كلا قرن صحة عسرته نموت عمنا تملسنا كويل بزعبات غزارب كله هاي دالك تقول جالك تصفى يلن برا أنا جري يلن دسية توي ودب يلن قال مركب يلن برهان انت هاي تزارب الله خطبلو بكا أنا زارب ودب لهو لا درا ودب يلن درا ترا مركب يلن كقتلنا دليلو دبلعي بلنان جن إذا قال زقو جالك انت هاي تمل أخمش وتزاري بالنس لزخوني قال املاح سمي اسل زخونكو يزارب الله انتي عين موتني نايلوم كن اتو انا كمتا زبلني ز امركم كبطيتها اند الله حجي كسبر يايلني خسبر يايلو بك انا زي زامن لو مش اكان سب اغزابير يد يلو ات املاح زبولو كو دوغ زبل ات املاح زبولو دوغ زبل ات املاح زبولو دوغ زبل كدسها انت خم تزارو ودن خم لمعت اللي قال لكم عينو ابن الصح لكم اوريدي يس لاك زي ابير قال اشن كويدو نعي نعخم اشن كويدو نعخم مل اخ سمع الحج نز قال املخ مل اخ تمهر والله اللي قال لنا مل اخ بحال كله انا خوني نسخاتكم خوني مل اخ خوني كلنا فطراتنا انت هاي نسمع نقال املخ نسمع كوفينا كوفي حد جزي حدا ناك زي ابير سب قال املخ نفس مل اخ تري قلت حتى إتولوس يمهر الله ونا إخزابير قال هجي خبدك كاي هو حدث من دم هارس ملأختي سمعني ملأختي كون عبيتي
سخاي كون كان عبي أنا كون عبي سباقي كون عبي تعبي نيجي أبيرك على سمع دلو جوز كمان سمع من دق كمان سمع أنا يلوم سمعوني يلوم أنا سمعوني يلوم إيه كان أعطينا بلوك مالك وا أنت يا غريقة ناتي أنا زم لخو ملاخي أنا زم لخو أملاخ تايلوم أنت أنا زناتو أنت أنا زناتو أو بارادي كاستاسي براداديا أنا زناتو سيلوهم كت أتو يخو ملي كالي تفوت أنا قريب اللي بلو دك نقروكم دوكواتر نيمج عرشا ريزال تخوخم خوليو تخكلا لو يس من تغيوم أملاخ كينو قال ريبورت خيبلكم اندي تميت سياس حمسان سلستن حدا نمسكرنا من أموني لك قلت سمك زي أبير نمن تقل صلي لك مسكر أملاخ دون أمن مسكر دكتور دكتور دو مسكرة حق دي اوه بتمرتون دي حق وكم لكم انا قال حق الله دكتور دو مسكرة حق تلوة تخيليا مسكرنا من أموني لك قال مسكر قنال دي لوة تاك زي أبيرك تفوز قادم او مسنع دو تنفاس حسنا قالوا تفوزي هو ازري الله حكيو ازري كينو اوغن تفوزكم زبل على امن الله مركب يلا اوري الله ان كتعطيكم زبل امن الله قال دسيتو يدما ودب اين ري الله انا هو كتعطيكم زبل قال غنا امن الله انا وتادرات قتلنا دلو موت نشتت علينا موت عمنا انا هو غن كتعطيكم تعال دو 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 الى الله دو الى الله دو الى الله تاكوين شو اكزي ابير افت مرحي مغوسيبو اتيوم كلهم قلت من حمسا شي بولو سبعات لعل خلت عمت كوفيلو ابروم سي نيرو من روماويان دبدابي تراي دفطم نيرو بدبدابي تراي دهان طم نيرو مصحف رومي كير ايو كير ايوم كلو وصحفوا نيرو تدي صحف مس تبايلو كلهم مسيم انا تفطيو تاع دبدابي مسيكم دي زعباي تاع حما قدام مسيكم يصب غبركو حما نغير يلل دي كلو خلهم كلو تريو صح صوت قوي تتقبلو خالك حيل قلم لا خريو أمان هو نزك زيابي يرزي قدما يسلوك خلطة عسر سلسته قال ناس كم قال أملا خمبر كم قال سبس لزي تقبلكم يتقمكم كم يتقبل والله تا يتزارب نغم نمعت انتا يخم تقوي جزا لخو عن تويلنا يدك إسرائيل دهري يتاي كوينو ودك أنا قال لو يلومو هو جينو كتاعت هو يخمي لنا كندي سوقات يوم كاليبن إياسون تراي تحت إسر عمد حزو تم بقولهم تنموتنا تفينا آخرنا تاد مرحاتهم جروبات رأيو كل التأمنتهم حدا جروب كالي بن إياسون كلا جروب ده كسرائيل أجمع حدايو شنكات حدايو تميتيو مسمائيو سلا إبز تاري كم يقولنا أتيوم تحرم نيرم أتيوم نون حمرته أتيوم مردوم كاليو زيوم مردوم كاليو كل التأمين حدا أجمع أملا لسوم جنن نبيني منفس هو درجة خاكوا دفلت أبتس أقام جزية هو قبر من اللاش منبر أب جزية سلام ده حلو اللي عندي خلو دم معلتي كنت من اللو سودا اللي عندي خلو قلق اللي أندبتكو تعانت كال توت اللو قبل اللو هنا تاتكو انت عانت كال توت اللو قبل اللي كنا تاتكو تعن الزربة تزاربوا اللهم قبل أن يكون تاتكم موت هيوات مرات وزي أين الزاربوا اللهم برخت مرقب تزاربوا اللهم حمام تعنى تسفى جنكت تبق وري حماق وري سلام عقرقر انتاي تؤوجوا اللهم دمت أملاخ مخرا أقان انتي أين أخم توصلوا لهم؟ من يتقمل لكم دلو؟ بتاعم سبع أستوع لزي أحزني زي أخل شعر إيوه ذكروا خل لهم تخم تزاربوا فرس دنك أسا أسو قلواتو زي كونه لقام كم زخونه مركب زنك أسا أسا عبيتا زي كونه سيكان كم زخونه دور زك أطلو كومو عب حاو دي كونس كربيت كم زخونه نعاقم دنك أساق أساقكم كاد دليتاتكم من دليت كالو سواتا يكونن حدا أولا تزاركم مخفن تركال وكحلفكال أبوي يغرب للي زي هنس قال أنا خلوش عقد نصحو زي تاكم قال أبلع ليكون خالو تزاري محرات كبير اللي
Yes. Christos Jesus tasaqilu maytasiu. እሱ ደግሞ ተዛረው ነው ዳስ ወይ ባይብል ስኩል ሰብኩ ማራለው ነው አይና ይተዛረው ነው ርስኹን ፈትሽዋለው ማለት አንን ተዛረብት ነው ናልባት መጻኢኹም ባላሹ ኸይሉ ምናልባት መጻኢኹም ይጽልምት ኸይሉ መልሱ ምናልባት መጻኢኹም ይጽንክር ይሕንክር ኸይሉ እንደገና ናልባት መጻኢኹም አቀብ ውስኽ ኸይሉ እዝኻ እግዚአብሔር ይኮነ በየሱን ትሉ ሓጊ ኸይትሉ ፍትሑ አንደበት ቀይሩ ዘረባኹ ቼንጅ ላንጉጅ አዘራረባኹም ቀይሩ መጻኢኹም ቀየር አዘራረባኹም ቀይሩ ፊቸርኩም ቀየር ነገ ለገለ ሰዓት ሎም ለይት ትቀየራሉ አወ አወ ዘረባኹም ቀይር አንደበትኩም ቀይር ትምርትና አብዞዲ አልና ሐደ ሰዓት ገናልና ቀዳማይ ክፋል ክንቀጽሎይና ካላይ ክፋል ሳልሳይ ክፋል እንዳበና ቤሪ ስረስ ይወትኩም ጽቅይር ትምርቲ ንክ እንደይ ፓርት ቆጽ ላይ ፈለጥኩ ደድሕሪ ዘአዋጅ ዘአውጅ ወስኪ ደድሕሪ ዘቃል ተዛረው አዳኩም አልዕሉ አብዘለኹም ምኹልኹ በኢየሱስ ክርስቶስም በረከትና ተዩ በኢየሱስ ክርስቶስም ኃይለ አምላክ ናዩ በኢየሱስ ክርስቶስም ካብ ክብርና ክብር እስኸይት በኢየሱስ ክርስቶስም ሰይጣናው አንደበት ምኽሩድኹም አሰባት አባይ አይሰርሕኒ በኢየሱስ ስም አረፍትና ተዩ በኢየሱስ ስም ዘአብየር ባሪኽኒ በኢየሱስ ስም ስለደቀይ ስለወደይ ስለጓደይ ስለቦይ ስለደይ ርሑቅ ስለዘለው ዝማደይ ስለሰብአይ ሰበይተይ ተባሪኾም ይምብላለሁ በኃይለ አምላክ ተቀጽሮም ይምብላለሁ በኢየሱስ ስም አሜን ዝኸበርኩም ተኻታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ ኢየሱስ ከምቲ ህይወቱ ዝሃበኒ ህይወተይ ክቦደሊ እሞ ናይ ንስሓ ጸሎት ክጽልደሊ እትብሎ እዛ ኣነ ዝብሎ ቓል ደድሕረ ድግናው ቅድሚ ኣምላኽ ንቕረብ ጐይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ስለዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከምዝ ሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጐይታ የሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን